السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ میݙے دوست پیارے، میݙے سڄݨ، تہاݙے کیا حال ہن؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ٹھاک ہے؟ الحمدللہ، بالکل اساں وی ٹھیک ہوں تے بالکل ہی خیریت دے نال ہوں تے اللہ پاک دی ساݙے اتے رحمت ہے۔ تے دوستو، اے ساݙی جیڑھی اڄ دی ویڈیو ہے، بالکل مزیدار تھیوݨ والی ہے۔ تے او کیویں دوستو، ویڈیو کوں تساں اینڈ تک لازمی ݙیکھݨے تاکہ تہاکوں ٹوٹل سمجھ آ ونڄے۔ تے اگر کوئی وی دوست ساݙا بھرا ساݙے چینل دے اتے، ساݙی ویڈیو دے اتے پہلی دفعہ ساݙی ویڈیو ݙیہدا پئے یا ساݙے چینل کوں پہلی دفعہ ݙیہدا پئے، تے میݙی ریکویسٹ ہے، گزارش ہے سارے دوستیں دے اڳوں کہ ساݙے چینل کوں سبسکرائب کر تے بیل آئیکن آل دے اتے کلک کر ݙیسو تاکہ ایہو جی ہر آوݨ والی ویڈیو تساں تک پڄدی رہے۔ تے جی دوستو، ہݨ کریندوں اساں ویڈیو دا آغاز شروع۔ تے دوستو، اپݨا ڄام عمران آفیشل اپݨا یوٹیوب چینل ہے، تساں ݙٹھا ہوسی۔ تے او ساݙے بھرا the channel hack تھی ڳئے تے ہݨ او دوستو میݙو فون کریندا کھڑے کہ سلیم بھائی، میں کیا کراں تے کیویں کراں، اور توں یار مہربانی کر کوئی ساݙی ہیلپ کروا گھن، تے میکوں آکھے سی۔ تے جی دوستو، میں آکھے کیوں نہ دوستیں دے اڳوں میں شیئر کر ݙیواں۔ میں خود چیک کیتے اوکوں، بالکل ہی او میݙے بھرا دی ڳالھ سچی ہے۔ اوندا چینل ہے جیڑھا نہ تے سرچ دے وچ آندا پئے، نہ تے کوئی نویں اوندی ویڈیو اپلوڈ تھیندی پئی ہے۔ تے جی دوستو، میں آکھے میں ویڈیو بݨا تے دوستیں دے اڳوں شیئر کرینداں تاکہ دوستیں دی کیا رائے وے، کیا ساکوں فرمیندن۔ جیویں دوستو ہݨ تہاݙا حکم ہووے تے اوندا اگر چینل کھولݨے تے بالکل ہی اوکوں کھول ݙیندے ہیں، اگر نہیں کھولݨا تے بالکل جیویں تہاݙا حکم ہووے تے اساں اونویں کریسوں۔ دوستو، اگر اے ساݙی اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳے، چنڳی لڳے، ہک سوہݨا تے پیارا جیہاں کمنٹ تساں ضرور کریسو۔ کمنٹ دے وچ تساں میکوں ݙسݨے کہ سلیم بھائی، ہݨ تساں چینل اوندا کھولݨے یا نہیں کھولݨا۔ تے جی دوستو، ویڈیو دا کریندوں اینڈ شروع۔ اللہ حافظ۔